السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پیو میرا پیج وکھرا ولاگر۔ اڄ پہلی بارش تھی ڳئی نویں سال دی ساݙے علاقے دے وچ، ساݙے وسیب دے وچ۔ اے جیڑھا تساں وسیب ݙیہدے پیو، تقریباً خیر پور کنوں کوئی 7 توں 8 کلومیٹر دی دوری دے اتے اے وسیب ہے جیڑھا بستی میراݨی، موضع بستی علاقہ میراݨی دا علاقہ ہے۔ ویسے تاں اتھاں ڈھیر ساریاں قوماں آباد ہوسن، لیکن جیڑھا اے علاقہ تے وسیب ڳݨیا ویندے تے موضع ڳݨیا ویندے، اے میراݨیاں دا۔ میراݨی مشہور ہن، میراݨی قوم ہے ہک۔ تے اے جیڑھا سوہݨا جیہا وسیب تے اے سوہݨے جیہے مناظر ݙیہدے پیو تساں، اے میراݨی علاقے دے۔ ٻہوں ہی پیارا تے خوبصورت علاقہ ہے۔ تے ایہو جیڑھا رستہ ہے، اے پتݨ تے وی کھنڈر میراݨی مشہور ہن۔ کھنڈر میراݨی والا پتݨ جیڑھا محمد پور کوں ملیندے، اے دریا کراس کرو، محمد پور، ڄام پور، فاضل پور، اے علاقے۔ ہک رستہ ویندے بستی میراݨی والے پاسے تے ہک رستہ ویندے باڑے بنگلے والے پاسے۔ اے چھوٹا جیہا چوک ہے۔ تے اگر اساں اے روڈ ہک کھٻے ہتھ تے مڑ ویسوں تاں او باڑا بنگلہ مشہور ہے، او ݙے ویندے رستہ۔ کیونکہ اساں کوریج ݙیوݨی ہے صرف میراݨی دی، کھنڈر میراݨی دی، تے اساں اوہو ہی وسیب ݙکھیسوں، تہاکوں علاقہ ݙکھیسوں۔ ٹائم دی قلت ہے، کجھ میݙے دوست آکھسن وی سہی جو بے ساݙا علاقہ ݙکھائی ونڄو ہا، ساݙا وسیب ݙکھائی ونڄو ہا، باڑا بنگلہ۔ لیکن ٹائم دی قلت ہے، میں معذرت خواہ ہاں۔ انشاءاللہ نیکسٹ ٹائم ملیا تاں ول تہاݙی خدمت کریسوں، تہاݙے علاقے آسوں، تہاݙا وسیب ݙکھیسوں۔ فی الحال ایہو میراݨی ݙکھیسوں۔ میں چلدا رہ ڳیوم تے میݙا وسیب وی میݙے نال چلدا رہ ڳیا۔ اے رستے مک سڳدن، لیکن خوبصورت مناظر تے وسیب نہیں مک سڳدا، کیونکہ ٻہوں ہی پیارا علاقہ ہے۔ ہک سائیڈ تے نالا ہے، نالے دے ݙوہیں طرفوں وستیاں ہن، گھر ہن، وسیب ہے پیارا ہے، نیٹ کھیݙدے پن ٻال۔ ساݙے وسیب دا خوبصورت نظارہ ہے، جیڑھا چھوٹے چھوٹے ٻال ہن۔ ہک چوک آ ڳئے تے درخت ٻہوں ہی خوبصورت نظارہ پیش کریندے پن۔ جیئں تہاکوں ݙسیم جو بے اے تلے وستیاں ہن، اے ݙیہدے پیو سو۔ تے نال نال جیڑھے نا گھر ہن، ہتھ اچ نالا ہے، ایݙوں سڑک ہے۔ میں کوشش کرینداں ایں تلے وسیب دے وچ ہی لے وینداں، تھوڑا جیہا تہاکوں وسیب ݙکھینداں، اے علاقہ ݙکھینداں۔ اے تلے پل لتھا پئے، اے پل اساں کراس کیتی ویندوں تے تلے تھوڑا جیہا تہاکوں وسیب ݙکھیندوں، نیچرل بیوٹی۔ جیڑھا ایں وسیب دا میراݨیاں دا حسن ہے، او تہاکوں حسن ݙکھیندے پیوں۔ جو بے ٻہوں ہی قدرتی طور تے، نیچرلی طور تے بیوٹی ہے علاقہ۔ پچھوں ایندے گھر ہن تے سائیڈ تے اے نالا ہے، اتوں پکی سڑک ویندی پئی ہے۔ اے ہک جیاں کہ جی اساں محلے دے وچ، وسیب دے وچ ودے سے۔ چھوٹے چھوٹے ٻالیں کوں سردی نہیں لڳدی ہے، سردی بڑی زور دی ہے، ہوا ٹھڈی یخ چلدی پئی ہے۔ تے ݙٹھے وے، اے ایاں ودن۔ اے ملنگ ہوندن، جیئں کہ جو ملنگ یا کجھ وے۔ اللہ دی دے دو، اللہ انہاں تے راضی ہوندے، چھوٹے ٻالیں تے ݙیہدے نا۔ ٻہوں ہی خوبصورت ہے جیڑھے مناظر ݙیہدے پیو تساں۔ کیمرہ تہاکوں ݙکھیندا پئے وسیب کوں۔ وستی ماشاءاللہ ٻہوں تکڑی ہے۔ اے میراݨی دے وچ ودوں خود، علاقے دے وچ، موضع دے وچ، وستی دے وچ۔ ݙکھاواں تلے، میں روڈ کنوں تلے لے آئے، سامݨے ݙٹھے وے روڈ تے۔ صرف تہاکوں پیارا ماحول وسیب ݙکھاوݨ دی خاطر۔ جیڑھے پردیس دے وچ کھڑن، او بڑے خوش ہن، میݙے اتے خوش وی ہوندن۔ اے ڈھابا ہے وچ چھوٹا جیہا ہوٹل کھلیا پئے۔ اساں چاہ پی گھنوں تاں بہتر ہے اصغر میاں۔ سݨی؟ ہاں، پینوں۔ دوستو، اساں چاہ پینوں، تہاکوں ݙکھینوں ہک ڈھابے دے اتوں ہک وسیب دی چاہ تہاکوں ݙکھاؤں۔ جوان بڑے نہ کھڑے، اوندا وی انٹرویو گھنوں۔ السلام علیکم۔ چاچا، چاہ تاں پلاؤ۔ ݙو چاہ بڑا مزیدار، مزہ آ ونڄے۔ سردی فل ہے، اساں ٻہہ ڳیوں، اساں آکھے چاچے کنوں چاہ پینوں۔ کیا ناں ہے چاچا تہاݙا؟ مرید حسین۔ بہترین بڑا، ݙو چاہ بڑا۔ اے ݙٹھے وے جوان چٹکے لڳے ٻیٹھے ہن پدھر دے اتے۔ اساں وی اتھوں کر ٻہندوں تے چاہ پینوں، سردی فل ہے۔ دوستو، سفر کریندے کریندے تساں ݙیہدے پیو سو بستی چھجڑا، چھجڑا یوتھ ویلفیئر سوسائٹی، موضع نواں ڈیرہ، مراد پور جنوبی۔ میراݨی کنوں سفر کریندے کریندے اساں اتھاں آ ڳیوں۔ سب توں وݙی جیڑھی میں خوبی ݙٹھی میں علاقے دے وچ، میراݨی قوم جیڑھی ہے، ساری دی ساری کٹھی ٻہندی ہے۔ آکھے جتھاں وی ٻہندن، سارے کٹھے ٻہندن۔ وسیب دے خوش نصیب لوگ ہن جیڑھے کٹھے ٻہندن، ہکا قوم ہکی جا تے ٻہندی ہے۔ تے او آ ویندن تحصیل علی پور دے وچ۔ اے ہݨ اساں ویندے پیوں جیڑھا علاقہ چھجڑا۔ تے اے ہݨ اساں پئے ویسوں جے کہ جے جتوئی دی ہی اچ سوارو والی موری کنے جلے ویسوں اساں، اساں پئے ویسوں جتوئی دے علاقے دے وچ، تحصیل جتوئی اچ او آ ویندن۔ ٻہوں ہی خوبصورت وسیب ہے۔ ݙکھاوݨ میݙی مجبوری ہے، ایہو جیہا پیارا ماحول، ایہو جیہا پیارا وسیب۔ تہاکوں پتہ ہے، میں شیدائی ہاں انہیں چیزیں دا۔ پیارا خوبصورت مناظر تے پیارا وسیب ݙکھاوݨ دا شیدائی ہاں۔ اے آ ڳیوں اساں سوارو والی موری کنے، سوارو والا ہیڈ we سݙیندن تے سوارو والی موری وی سݙیندن۔ چھوٹا جیہا ہک چوک ہے، ٻہوں ہی خوبصورت ہے۔ پورا چوک تہاکوں اے چکر لویندوں پورے چوک دا۔ اے محکمہ انہار، اے تہاکوں بورڈ، سائن بورڈ ہوندا جیاں کہ لڳا پئے، محکمہ انہار ہیڈ سوارو، ہیڈ سوارو تے آیا کھڑا میں۔ ٻہوں ہی پیارا وسیب ہے، پیارا نیچرل بیوٹی ہے ساݙا اے وسیب ہے علاقہ، جیڑھا تساں ݙیہدے پیو۔ اے سوارو والے ہیڈ تے کھڑوں۔ اے پورے چوک دا تہاکوں دیدار کروا ݙیندوں۔ اے گورنمنٹ پرائمری سکول میراݨی، اے سکول ہے میراݨی دا، اے چوک ہے وے ہیڈ سوارو دا، ہیڈ سوارو دا۔ نال نالا وہندا پیا خوبصورت۔ اے سکول تساں ݙیہدے پیو سو، گورنمنٹ پرائمری سکول میراݨی، مرکز خیر پور سادات علی پور۔ ݙوجھا پاسا وی، ݙوجھی سائیڈ وی ݙکھیندوں تہاکوں۔ پرلے پاسوں نالے دے۔ پرلی سائیڈ وی تہاکوں ݙکھا ݙیندوں۔ ٻہوں ہی پیارا خوبصورت وسیب ہے، خوبصورت چوک ہے۔ اے ہیڈ سوارو سݙیندی ہے تے سوارو والی موری وی سݙیندی ہے۔ او ݙوجھی طرف آئی، اے وی سائیڈ ہے، اے ہیڈ ہے وے چھوٹا جیہا۔ اے وی چوک ہے خوبصورت، ٻہوں ہی وسیب دا پیارا تے خوبصورت نیچرل بیوٹی تے دیہاتی چوک، دیہاتی ڈھابے ہن چھوٹے چھوٹے۔ اے ݙیکھ گھدا اس وچ تساں چوک۔ اچھا دوستو، اے خوبصورت تہاکوں مناظر ݙکھائے، علاقہ ݙکھائے، وسیب ݙکھائے، بستی کھنڈر میراݨی۔ کھنڈر میراݨی کنوں اساں سفر کریندے کریندے اساں آ ڳیوسے ولا سوارو والی موری تے، ہیڈ سوارو تے۔ او تہاکوں ݙکھا گھدے سے۔ دوستو، میکوں ݙیسو اجازت، میݙے پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ جیئیں محبتاں ݙکھیندے وے، ایئیں انشاءاللہ محبتاں ݙکھیندے رہ ویسو۔ تے میں وی تہاکوں وسیب تے علاقے ݙکھیندا رہ وینداں انشاءاللہ۔ ول نیکسٹ اڳی تے پندھ کریندا میں۔ ملدوں اڳی تے۔ اللہ حافظ۔